اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین بارئ الخلائق اجمعین باعث الانبیاء والمرسلین ثم الصلاة والسلام علی نبینا وحبیب قلوبنا وطبیب نفوسنا الذي سمي في السماء بأحمد وفي الأرضين بأبي القاسم محمد اللهم صل على وآله الطيبين الطاهرين الذين أصحب الله عنهم الرجس وطهرهم تطهيرا ولعنة الله على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين Alhamdulillah, during ماه مبارک زی 24 شروع سوں خدا از گتن صحیح سالم امن سلامت کا جگ سے دی جاگو نے انگنا فیضل میت خدا از گتن توفیق شد سوں خدا درگالا شکر بس گتن تمامت درین ماہ مبارک 24 رسی دی 24 جگہ مختصر دعا پو کہ گا جگ مختصر دعا چیت مخصوص دینا جگ پہ مینا خوب دے مختصر دعا پہ انوک چیزات چک خدا کناتس طلب بے دے دعا پہ انوک کسل بے اندوک اللہم زینی فیہ بالستر والعفاف واسترنی فیہ بلباس القنوع والکفاف واحملنی فیہ علی العدل والانصاف وآمنی فیہ من کل ما اخاف بعصمتک یا عصمت الخائفین دی مختصر دعا پہ انوک خدای کناتس دلچسپ و چیز کھچک چلندو اول کا کسل بھی ہندو خدایا زینی فیہ دی جگ پہ انوک دی ماہ مبارک پہ انوک یرز غازینت تو بیل لوگ چک بستر یری دے ستر یعنی ستر پکا یعنی اچھو گناہ کو نکا پردتوں سے خدایا اچھا کھلبا دندا رسوا مچا چک والعفاف دونوں اچھا توفیق شد بس دل دیانو افدنا پاک دامانی یعنی دیاری ذات پو میرن میلا سر کو نشیتی انوک نازر دک پید پی یرز گاچا چندسنا توفیق شد بس وسترنی یرز ستر بس کبا بس فیہ بلباس القنوع قناعت در لباس پہ انہوں اچھا دکھ سے اچھا قناعت باید پی ارس توفیق شد بس والکفاف یری ذات پس دیچ یری عنایت شتی انہوں ہر بندے کا ہر مخلوق چاہو کھری قابلیت کھری صلاحیت حسابی رزق چی شد بس یو دونی کا قناعت باید پی دونی کا چوکبش شاید پی ارس اچھا توفیق شد بس اچھا زینت چچک واحملنی فیہ علی العدل والاحسان خدایا اچھا دی مبارک زینک دی جاؤنے انوک عدل و انصاف کا ڈھول بھائیوت پیارن اچھا توفیق شد بس وآمنی یرز اچھا امان چھچک فیہ من کل ما اخاف اچھا دے جکس پید پہ چیز سنشتے انوک نا بے عصمت کا یری دسترون لکس کا یری عصمت کا یا عصمت الخائفین لے دوست چک پو یاران خائب جگس خان کنی عصمت نصرون خان پو یاری ذات پو این دیو این دیرین مختصر دعای ترجمہ دیانو چیز کھچک خدای کنات استا چک چک پو خدایا ساتر بزدلے والعفاف یعنی اچھا توفیق شد بز افدنا پاک دامنی
پرهیز باید پیران میران ملاس کنه شتیانا و یارس دونا اچا شزده باز یارید ساتر پو یارید ساتر پینان وزلان اچی عیب کن اچی گناه کن اچی خطا کن چین جسنانه یارس بس جو بلا بلباس القنوع قناعت ده لباس پو اچا اس کنه خدایا اچا ده قناعت لباس پین دک سے زندگی به توفیق شد باز والکفاف یارس ده ہر انسان لا ہر مخلوق چگا کری قابلیت نہ کری صلاحیت حساب رزق شزده بسد دون کا کفایت چاہت پی دون کا اچا یان کنی مال دولت کا یان کنی چیزات کا اچا لالش نہ اچا چین جسنا دون دولت اچا لالش مچا چک دون طلب لا اچا حرس مچا چک وأحملني خدایا یرزنگا رول چک دیل زینک علی العدل والانصاف عدل نا انصافک وآمنني یرزنگا چا امان شزده باز فیه من کل ما اخاف ده چنگا چا جکس فید پی چیسون گانگ میشتی آنوگ نا یری اسمتی ده دائره آنوگ یخصه خدایا چا زندگی به توفیق شزده باز چانا سطر انسان لا ظاهری سطر چگود انسانی ده ظاهری سطر پس انسانی رگوی کا عیب چگید نرک یا انسانی ده مثلا رکی جنمت پی عورت کن ده کچین دست نرکنا تم چسن کب چسن چونکہ دون بینگ سلوشس پو رکی جنسک ہر انسان لا نفرت چھایت پہ چیز جنسک لہذا تو ظاہر انسان لباس پو ان درگوی کا یت پہ انسان ده عیب ان کب یت پہ دون سومیتون چک پید پی کما این که مثلا خدا سمزاد پس حیوانات لسان بیلسونس کن لسان ده خونی ده عیبین مید پی چیزون لا پرده تنسا کف سدو که سوا چین دست نارگنا جگمی کا سو ریال بالی کا سو باقی چیزاتونی کا خب دیون پینگ سے اظہار باید پی چیز من چک و دونه والعفاف یاری چین دست نارگنا خدایا اچا دیونک افت نپاک دامنی یعنی ده یاری ذات پو میران میلا سر کنشی تیان رگنا اچا تغرین دک پی اچا زور دک پی اچا پرهیزگی مثلا توفیق شزده بس دو انسان مثلا ظاهری سطر پو انسان از بارگوشا انسان از کری ظاهری کھل نحیا پو جق پو کری چین دست نارگنا فرزین بے حیائی لسن ده رسوا چھاویت پہ لسن دون کا انسان اس کری ظاہر دون کا پردہ تان سے دون میتھون چکچا و باطنی صدر تنخند صدر بخند پو کفخند پو خدای ذات پوین چنانچہ دعایانو غطاں وارد سون سیوت خدای ذات پہ چین جسنا صفاتو نیانا چک یا من اسحر الجمیل و ستر القبیح یا من لے دو سچک پو ده ذات پو یاری ذات پو ده سچک پو این کہ قبیح ان میت پی انسانی چامل نصرون انسانی گناہون انسانی خطا کن دیونی کا یرش چین جس نارگنا پردہ تان سکابت و اسحر الجمیل انسانی ده نورو چیزون یرش چین جس نارگنا خوز پینگ میں مت پا یرش چین جس نارگنا ون چکا ہے تو خدای چین جس صفاتون چک چکین چکی قبیح چیزون کب آیت پو حقمو چیزون مثلا پینگ سے اظہار بایت پو چنانچہ روایات انوخلب صدق نتانا ہر انسانی ہر مومنی خدای عرش کا جسم مثالی گتین جسم مثالی دو چوکسون ان کے عطا مثلا درے دی اسباب سامانوں نے انک مثلا ٹی وی انک یاد مثلا موبائلوں نے انک انسانی مثلا شکل پو صورت پو ظاہر رگوے مثلا انسان لستان دے دون چوکشک رگوش پیگ انسانی مثلا تصویر چک دو خدا سامزاد پس ہر مخلوق عرش کا جقسی اللہ ہر انسانی چین جسنا قرآن نا چوکشی خوری دیا
مثلا قبضے کا دا شکل پکا دا صورت پکا عرش کہتے انسک دی انسان پوز دی روی زمین کا دی سے کا گا نورو لاشک بید نرگنا خوز بس خن پہو بہو دیکھوے رگوٹ پیز عرش خدای کا بید مثلا توفیق سنکن مومنین عبادت یانوک دی ماہ مبارک چکسن یانو مصروب یود دعا کن یانوک مصروب یود یا تلاوت قرآن یانوک یا باقی چیز اسنارک دینی خدمتون یانوک گا جن بچ یانوک کس گسو خدمت دین چی بید نرک معاشری یانوک کس گسو خدمت چی بید نرک دون تماما دی انسان پوز دی کچی بان چکس پو عرش کیوت پو خدای دے دن چکس پی در گوٹ پیسان بیل لو دیو تھوم منا خدای ملک کنس خدای درگال دعا بید بار الہا یعنی دی بندو نسچی بس چین زسنارک دی ماہ مبارک یا مثلا باقی زندگی جاغنیانوک یعنی بندگی بیندوک یعنی رنلوک سنمیت پی دلت سرون ملک اوندوک تلاوت قرآن بیندوک دین خدمت بیندوک معاشر خدمت بیندوک ہر انسان کا رحم شفقت بیندوک ہر بے سہارا انسان و رخص مدد بیندوک دون تھوم منا د خدای ملک کنس خدای درگان کوئی مینا درخواست بید کوئی حقن دعا بید بار الہا دی بندے صالح اللہ دی متقی بندہ اللہ خدایا کونس دی باید پی نورو اللہ سرون دیو بس زیادہ کون توفیق چچو دیو بس کون زیادہ چیز سن کون دن میت پی ارس توفیق شز بس زر دعا بیلو ملائکون اس انسان مؤمن بری ہنو تا خدای نخواسته انسان دی روی زمین پکا خدا میران ملا شک مثلا کا مجلسی اندوک دوک سے مثلا مخصوصا غیبت اے انسان کنی مثلا سرون پاش بید اے انسان کنی مثلا کون عیبون پینگت غیبت مثلا یا نعوذ باللہ مبس پلا شکون کا یا کنی کا تہمت تانت یا مثلا یا انسان کنی نسبت اللہ مثلا ظلم بید خیانت بید چونلن یانوک باقی چیزات یانوک دیون بات ہوں مانا خدا سہمزاد پوز خوز دیون بانا چی بید خوی دا جسم مثالی کا ایک دم پردہ تان سے چین زستمی تھون چا بید ملائکون لا تو خدا انسانی سطر پگا چک چی بس بچا انسو انسانی دا عیبون خدا چی بس از بیندوک خدای سہمزاد پو ستار العیوب انچک عیب کنس بکن نرون من چکن متا انسانی سان فرض انچک متس خدای بندگی دعوا بید مچا خدای بنده این خدای چین دست نرگنه مچا چرکنین خدای بندگی چانه خدا رن ملس کن خدا از باید پی دل لسترو متسان بارگوشه انچک ماتز یان کنی ماتی کوشش بگا چک چیزوک نعوذ باللہ ماتز یان کنی معمولی عیب چی بینگ ندو پینگ سے چرچا بس معاشری انوک انتشار باید پہ کوشش بیندو خصوصا مثلا دی دور کنی انوک مثلا دی انٹرنیتون دی وقتی چینزس نرگن سامانون کل با مشس پنا دیون غتان اسباب گناہ چیندو یعنی سبب کانتی کا چام تو گناہ دن ہندو معاشری انوک مثلا دی انٹرنیتو کنا پاگا دک سنا سو آر سو در دک سنا چک چک پا چینزس نرگن چام چی بدگویی بیندو چک چک پہ ابروریزی بیندو چک چک پا چینزس نرگنا چام چی کھونش چینزس نرگنا مثلا جنگ و جدال بیندو انسانی پردہ فاش چچو گندو خب دیون سک خدا میران ملا زنسک خدا دیون کا رازیمت پہ انسک مطان خدای بندہ ان نرگنا خدا رن می لسپ بارگوشا دیون با میانچا چنانچہ خدا از غاتی ایبون زبان چوکس پو غاتی ایبون کبردان تاما چوکس پو غاتی چوسی کا کپونونی غاتان سوسی ایبون زبار گوشین غاتان پینگ میانچا من پینگ چسپو خدای چین صفات آنا من پینگ چسپو غاتان گناهگار کنین خدا بچه سندون خدا دونی کا چین دست نارگنا پردہ تونزش چاہین دا ایبین میت پی چیزون چین دست نارگن تا فینگ مفینگ
کنتش کنتی شوسی کاکافونی کمت به وقلا کوی تسکیرک بنرن کوی نورونسیس کنتا چی مرضیت که مثلا کوی ایبون پیمایت بی کوی سرون فاش بس کو معاشریانو مفتزح کو ذلیل چچوک باید بی کنتی چی مطلب یا دنیانو دون کنتی فر اسباب چینزس نرنو گناهین لہذا خدا سے ہم ذات پس پیغمبر کنی آنا پیغمبر چگا وحی لب خدای ده پیغمبر پایرش چینزس نرگنا سفر باز مگر دی سفر پیانو چیز آیاب چی یران اتوک چاین اول کدی سفر پیانو یران لیگی گوتمت تنموین میت پر ریگ یران دون پالان شاین ده ریو بحر طور یاری چی واسنش میت پرگو شاین دو یاری فایری کا تکلیف این دوش میت پایت پی خب ده کنه یران مثلا گل چانا یان مالساچی کا یران توکچاسین سری چینجس نه پرکویگ نه ده سری پرکو ده کلالیش مباد دو سیانو یاره کبر گوشاین ده سیان کفسی یاره چینجس نه دفن بس اچھا ده کنه یران مثلا مرساچی الهب چاین ده کلهب انا یران مردار چیگنا خطوک چاین بدبویون یاد پی مردار چیگنا ده مردار پیشیتیانو یاره فرار باز یران شخصمه کشور ده پیغمبر پا دی خوابی الهام پا وای پیغمبر الله عالم رؤیا یانو خدای طرفنا وحی لب چاین الهام چاین ده پیغمبر پا یه چند ده قرآن حسن لا تومایت به ده چیز پا که کوهران سون یا لالا جب دیو چین خدا ارسام ازاد پس ما سفر باز دست دیان اولا که ریگ نتوک چین دست ده ریگ آر مید دست آخر nga چی بستش مید تو دی ریو آر مید پنیان مید پچیش این من بہر حال خداس انسان کا میان می چیشک نسکل مید خداس هر انسان لا تغلیب چیز کلیت نو خوری تک چک قرآن یان تک چک met pari kaskale met dianu sirre ilahiyot ngares bahar hal chinjas narigna safar bezersun chana dun pa rig lans goya ki nam na tuksiyat pana sokton morik ko khuday hukum pudi ri aresh mitzas kosh mituk samse der ri wal tasasun che hesab por rio jin kam chen chigyons akhir pakat der rio insan chiga آدیش میت پایت من ریگ نتوخشیسون تکله بانو کوز کران ینچا چانا ده پیغمبر پوز ده مندو عادی ده مندو میت پانا کوز زرد دیو چوکس پو لذت چک دیو چوکس پو لذیح چیشک دنیای گچیز پیانو بنام آیونس چانا دیو چین چک دی حقیقت پو زربانا دیو انسانی ده خائن چک انسان لگا وقت چی کا خیونت غضب طوفان لانس پانا گویا کی مثلا نرسیگ نام چی چنگ نچا انسان لتھوں ممد دے گویا کی مک مثلا ٹھپ چھت دو وقتانو انسان از مثلا کھے کچیون نا لقپا چیون نا کام کچیان ینگن پوچین جس ندن دبانا رگنا آخر پکا انسان کنا خدا میران ملا سچ معمیل دننا دخایی حالا چه چانا کو گدروک شد افسوس گرشت دیخه که چی چین دستنا لسیرون بسو چی دنگران مقابلون کنگرز مثلا نقصان تنسو اما ده صبر بسه ده میز مثلا ده پیغمبر پس ده ریش میت پالا کن ده طرف لسون ده سنسه چین سون یولین سون آدم این ریک چانا دو لذیذ چیشی سنسه چین رشمیس یعنی اس کو انسان خائن انسان دیکھے کہ انسان اس نفس کو کنٹرول کرنے شخص صبر بس تک صبر بس دکھ سے نفسی خواہشات کن پھانگ سے تنگ سے تک صبر بس دکھ نہ کھو کو لے کر یول چچین آخر پہ آخری صبر منزل پسوخ لذیذ انسان لچامت دکنا خدای حکم سو یاران دکنا تو پہچانا سری پرکویک تھوں چاہیے لام چکاؤں چاہیے ریل بس سری پرکویک
دو تا بنا دو یارس یاران اسکال این دو یاره بروس سیان دفن بس سیانو کب پیغمبر تو خدای حکم پنگران دو کابر گوشه این چوک دواره کابت زر خوز دو کپس بروس تانس ساتانس غلام باز بسه دکاروب ساتانس میتون چه بسه کسوم اثار لوکس لبانو خوز و دیو کا تو ٹھیک چه گفس مگفس داره ٹھیک بسه تاس پا دورینگ بینگ سے تو گیا آئے کا دکانو کو سنبیک تانس خدای ذات پوز نگاری کس خان پو کبز اسپین دیو آره کپس اما دیو بینچاس پونا دیو یه لازمین دیانو سیر جو خدایت انزر کو دتا لجاق سنسون دو چین سو دکابا نبین خان پو دو انسانی نروین انسان از گاه نرو لاشک باسد نرگنا دو خورز پینگ مرگوشامن دو خوز چین دسن ریا بارگوشامن خدا سامزاد پوز گاه نروی بید نرگنا دن نرو خدا از پینگ چاین تونگون چک چاین مینی باریانو از هر الجمیل معنا پو دو این که انسان جمیل حقمو این میت پی افصاب کن خدا از گون چک چاین چامن این میت پی صفات کن خدا از کب چاین متا انسانی سان فرض پو دو این چک متا گا مجلس یانو گا دوزدان شیانو دانس پنا سوسو مت پا سوسی سپرا بینت متا زیان کنی مثلا تذکره چد چنه دن متا هوشار دو پرگوشین چون متا زیان می حساب پو کوئی عیب می پینچا کوئی عیب اونز بے کوشش بچا تا یان کنیز مثلا زبان رگنا مزبا یان کن لغیبت بنا یان کنی صرف اینا امر معروف بچا دیو مبوز زرچا دو کتو مثلا اتنا مبا کوز غیبت بنا کوئی صرف این نگاتا مجلس بیانا نگاتی تکلیف پوینچو چوب چاته لنگ سے چچا چانا انسان اس گا مجلس یان کنی تذکرہ بنا کوئی عیب کوئی دا برمون میں صفات پن انسان اس مزر چا کوئی حکمو صفات کنی انسان اس تذکرہ بچا تو خدای حکم چگین چو آتا غدا کنا دو ملدار فکل ہے ملدار فکل بنا خداس لے گیانو نا دن دو ملدار چند تک چندی شیطیانو نا یاران مکتم سے شر دو انسانی چین دس نارگنا دی دنیات پو دی دنیات پو دنیات کو یا کی مثلا معصوم ازمولن دک دے دنیات ملدار چین چوسین الدنیا جیفہ دنیات پو ملدار چگین و طالبها کلاب ده ملدار پکا ربس خان کن ده کیون این یعنی ده کی خاصیت دیت پی ده انسانون ده نفس لغ اسیر سونسیت پی انسانون دی دنیات پی طلب رکھون رفشاین دی دنیات پکا کونز کنتان ین میں حساب پا طاقت یت کنیز کری حساب کمزور از کری حساب دی دنیاتی جیفے کنو کونز چین جسنا رگنا ین میں حساب حسلن میں پا کوشش بچین لیکن خدای حکم پر انسو آتا دنیای دی حرام و نشیتی آنگنا خدا میران ملاس پی شیطی نے آنگنا نفس اماری دستاس پی شیطی چل باید پی دے چیزن نفس امارا کنٹرولر یان جخص سے دونی شیطی آنگنا آتا شول برگوشا انسو چانا خدا از انسانی دے چی باطنی ایبون کبانا چوکسپو انسانی ظاہری ایبون سا خدا از کب چاہین خدا سامزاد پا انسان لا ینگا چیشا متون نا انسان گناہ کن انسان خطا کن چن لبوس نما بوس گار بنا بوس خدا لطون یاد ده خدا سامزاد پا دون کا پردہ تاند دون انسان ین کن لمیتون چبید خوی ده عزت پردو حیای ده ستر پردو خدا فاش چچو پامد مینی باریانو اگر انسانی بس پید پید چامن ان کا تو خدا سامزاد پس پردیگ متا ما معاشریانو گون چک نرگنا ده معاشریانو متا انسان لسلام بکن میرگید متا انسان لٹکن میرگید خدا رحم نکرم با سام تین سکری بندونی کا چی بس خدا ده ایبونی کا پردہ تاندو ده ایبونز بس جاندو لہذا مثلا شریعت یانو تجسس ما بس کنتز زرد یعنی گا انسان چیگی رگیا با کنتز مثلا خوش چی بیندوک کو گر چیندوک یا فقیان لسون سے زگو مثلا باہر لدوک سے بربن باہر لدوک سے چین زیس نارگنا فقیان بید دیونیش چی زرندوک دیونیش چی بیندوک زر دیون لا تجسس زر چین تجسس
یعنی یان کنی لسر گیا با پیچه بسه دون پاش باید بدو تجسس اندو شریعت گناه شو گناه کنی انا گناه چگین خدای حکم دو گاتان کنتس یان کنی به لسری شتن کنت تجسس مباس کوری پیچه دوکس کنت دون پاش باید به کوشش مباس دوکنتی چین دست نرگن فرسمن اگر کنتا کوئی گناه چکتون نرگن کنتس دو گناه پکا بھی کوشش بس کنتس دو فین سے معاشریان انتصار بسه کوئی عزت ابرو فنا مبس خدا راضی چچمن کوری بندون عزت نه ابرو فنا باید بولا خدا رنچه این دون که پردتان سکا باید بولا چنانچه شارع مقدس دی ظاهری پرده و سمت اهمیت جقصدو شریعت مقدس یعنی مثلا زنا ثبوت شاید بو یا نعوذ بالله لیواتا ثبوت شاید بولا سمت مقید بسدو شاهد جبیه تون سے میگیز تون سمت با دو سنگا چک چی باسه تون مرگوشا شاهد جبیه تون مرگوشا مثل قلمیان قلم سرخویانو چه تون مانو چولا تون نا نکون شهادت تامیان چاین دو من شهادت تامیان چا من شهادت چشم دید ده چیز وزشته این چین دست نرگن شهادت من فرض بود انسان چگلا میگ نانگ مثلا نا چیا نبینگ متو تو سده کرو کن چین دست نرگن ده حرام اللہ سفیانو مرتکب سونس زربان تانیان چسمن چی پتا کون چی لازیت بین چی پتا ته انی نمی کنتی محرم چی گینا کوئی مسلمه گینا دیون لا بدگمان زرچین دیون چو گناهین خدا از دیون که سم سے پابندی تانسدو آیا ثبوت چوگا آتا کہ گا انسان چگا گا زنا باید پو چشم دید مثل قلم یا نکش سرکون چانه زوگ بسه تون سمت با شهادت تاما مایان نچی بس ثبوت چوگ دی گناه کن مقصد پو چین خدا از معاشریان انسان ده ایوان چی بس هم میبین چکچا انسان عزت پنامیشا چکچا انسان افرون عزت پا خدای شیطیا چین جسنا قیمت یود گاتا انسان تو سومن گاتا چیک چیک پہ ابرو رزی باید پنگاتے دو فخر شسد لیکن خدا دی کا راضی چچمن خدا دیونے کا چین دسنا رہنا پابندی تانسیت قیامت لسان خدا سہمزاد پس محشر یعنی انسان حسابگاہی کا کرد حسابگاهی که کرن حساب لینه ده انسان حساب پو دی می سمت ثواب باسو دو سمت گناه باسو ضرب این لپتا چاچوک چمین خدا سمازد قرآن و قرآن آمد با لہذا پیغمبر اکرم است خدا درگاه رجپول بار الها یعنی شزده چنه رگنا نی امتون حساب پنگانه رسپوتتون یارس ده محشر جمعیت ده عام پیانو نی امتون کھلو کون رسوا چو کون چین دسنا گناه کن تون منا خدا ارسان مزاد پیشیتی یعنی ندا چی لب لنگی حبیب نزیاری امتونی نی بندونی حساب پنگا دو چخشی بسلنو کون گناه پو کون خطا پو یران از پتا می چاچو یران از پتا چاچو پمید چیا یران پتا چانه یران نبالو کن سام سکشلو متو گناه کن پیغمبر شیطه چین دستنا آمن سامن چانه رگنا پیغمبر لسام سک محسوس شو متان سام سک پیغمبر نکشل خداست کسال بیون از یران پتا می چاچو یران کا تو پتا چانه کن کشلت متان امت محمد دکسن التوز نتس چو گناه بسوک زره نیچی بچین باری لها کسال بیون ناس کوی ده چند نگیمیانو بس باید بی عمل پنی ملک نیست کس برین یاد ده ملک اونیز کنسد کوی عمل خط پو کنسد چو کوری لقپیانو تاند یا ده کری چین دست نرگنا کران بالغ شرعی کل لبه کنه کرش چی بسد نرگنا ندیان کمت ندیان زیاده مت دو کری بس کن پو دنه آنو یاد کرش چین دست مطالعاتون کل توس کس کوری عمت خط پو سیله سیل بانو که کوری گناه کن توید کوری خطا کن توید خدای تنگاره سمت جرأت بسو خدا نے نسبت لنگاران سمت جری سونسو خدای حدود یانو گاران سمت گاران باہر سونسو زرنو کو فریاد بسو ہوید موانو خدای شیطیان نداہ نو لے بندا کنان چیه ہوید دیرین
و دنیای که یود پو کرسه که کان مردونگین کران گرینچ مت کران کرلچیگ مت کران جیکس ما جیکس با دو کران کرلویگ ما سر با کران حیا ما یوم ما کره دو گنان باس ناز کری دو گنان کا پرده تانس سو ما تون چوک سو ما سر چوک کری حیای پرده جاکس دیرین نا قیامت لهلب دیان و نا کران گناه باین چمن ندیان کران عبادت باین چمن صرف کری دنیای بس کانون حساب لن چاین آیا ده جق پیانو ده دنیا تکا ده طغیان نجریان و کران به حیاسون سکشل مکشل با کران جیز ما گناه بزنگا کران مکشل چی دینی محشری دی جمعیت پیانو از کران کشل چک چنها کران کشل چک چمین کری عمال پو چین جسنا رنه کران پتا کری فیصلتون کران چی چین جسنا مستحق دو کران بهشتی چچا دوگا یا کران جهندمی چچا دو تو اس خدا ارسام ازاد پر رحم نکرم پو پوری بندون کا چام چیتین حتی سید نعمت الله جزائری فیقفوس کوری چین دست نارگنا شعبیان و مولندک خدا ارسام ازاد پر انسان کا دی موکل بسیت پی پیرشتن اس کا چک پو سنلا چک پو نیما ده سنلا یونس کن پو ینگ نیما یون چمن سک دو چی فرز چه نیما کس گناه چی باسدنا ده فرشتاوات هون سیوت التا یون کو آمن سامن چانا ها دی گناه کرز دی گناه پو بس زربو تقص پچانو کو کشلت دیگ فرشتا و متان ما بدل یون چین سک تنی فرشتا کنن نیمی فرشتا کنن جغ جغی تا اینکه کوی ده سن لباس کن پو نیما یونس کن پا پتا می چاچا نیما باس کن پو سن لیونس کن پا پتا می چاچا دیون چین تو خدا از کرید بندون کشلت ازره کرید بندون چین دسنا رسوا چت ازره دست خدا لحاظ بندو انسانی چین دسنا دی پرده داریوا چانو خدا متن خدای بنده متن خدای چین حقیقت کا بنده این نرک مومن این نرک خدای ذات پہ صفاتن چین تو دے نمونے گاتی اندوک پر گوشاین چک خدا از گاچیشی کا زبوز زیر پرده تنسیت نیان محساب پانتے دون زبار گوشاین چک خدا از گاچیشی مثلا اسحار باز درنا ماتز دون چین دست نارگنا اسحار بار گوشاین چک چانے دی دعا پہ اولی دیانو خدای ستر پانتس خدا کن طلب بس ده دیون خدای ده ستر پانا نسبت لین و دونا افاف دونا با لباس القنوع خدای یارس nga قناعت ده گنچس پس کنه nga کفاف توفیق شد بس کفاف یعنی خداست و انسان رزق فرق یده کچک لیگ دولتمند چک الگ سے کروڑوں عربوں مالک کچک چین سے متوسط زندگی کچک خوری زندگی بہزار مشکل نہ رسے چیچت بحال چت یخشی پازان تھپچا یخشی پمیتا بھی حساب کا دیون خدای عدل تقاضائن خدای حکمت تقاضائن کون صلاحیت نہ کون گاو غابر مین گاو گا مناسبین ده حسابی که خدا شزده بچین چانا خدا یا نچا یارس قناعت دی لباس پہ انو یاری دی عنایت نا یاری دی شزده نچا کفاف حساب چک نچا کفاف معنی یعنی رنگ چوک بوشک یان کنی رولا دنبا میشا چک ده حساب چک یاری شزده بسیت خدایا دونی هم بانچا قناعت بسید دونی که قناعت بینچا توفیق شزده بس وانچا یم کنی مال کا لالش مچا چک یم کنی مال پونچا کھما مچا چک دو چانرگنا ده قدر کفاف کن انسان اس کھمو تل نرگ یم کنی ده کا لالش بن انسان لالش یم پھوک چاہین چک ذلت یم پھوک چاہین چک چنانچہ تاریخ انو نقل بین لوگ پرونیز یوت چک ده پرونیز کو نسکا ٹاکی رکھو ردو چک پہ ٹاکیاں مشکل پہ آنو رانسیک تانسے دو اے چک پہ ٹاکی خالی دو دے ٹاکی خالی ہوت کھان پا لالیس سون تو اس کوئی رانسی آنو مسا ٹاکی آنو رانسی تو گران چامن دو گاری تو خالی دو گزرنا کوئی لالیس سون کوئی دکا کوئی لالیس سون کوئی دکا تمانا بابا کری شاید دے کری دے رانسی کانا یہ دکا چاہن تون جس پا خوز نا انکار بس خوز اصرار بس اصرار بان اچھا دو چلنگا کران اتاعت نی دی ازرانسی کناز کران اتاعت مگر شرط چک چک دو چی
کران نیز گوشتومی کیچو سے کران کی نتون را کانجی کا لقپانا کامان اس کے کدول چاہا قبول بس چیز سنا کوز کوریز برانسی کنه کرا کوی تاکی آچی کوز کو ستان سنا کوز کانجی کدول چکس ده دنیز گوی کی اندر انسان لالیش بدوین اگر کوز کوری داس کم بتاکی کا قناعت بسه کوری ظاهری باطنی چیز سنا اسرار پر معون چکا کوری وقار پر جاکس زوس پر نرم کو عزت پر باقی کنه تو کو انسان چین ما در کوز کوی در لالیش نه تما پوچی باس کو انسانی ده منزل پر کنفین سے ظاهر پوچی باس کوی کیش چوسو کوز گفتومی کیش چوس بیده ذلت منزل پر کا لپچک تو انسان لالیش پوین انسان تما پوز انسان دکا لپچک چاہین لہذا خدا سے مزاد پہ کناتس دی سوس مبارک زانی انو دی جغنی انو دعا بچا خدایا دی لالیش نا تما پو دی نفس اماریش تی انو نا چسترون سجوک لالیش انسانی دین دنیا گنگما چین برباد بچائین گنگمی شیطانو انسان تباہی چچائین اللہم اغزی حوائجنا شرعیہ دنیاویت و اخرویہ ظاہریت و باطنیہ جزئیت و کلیہ بحق محمد و آلہ خیر البریہ خداوندہ باری لاہا مچا در سحمد زینک یا رضات پو رند مید پی یا رضات پہ دے عبادات نا خدایا دل زینیت پی دی وظائف کو نکا مچا توفیق سون سے دی شیطان لوگ نا اچھا بحر من چھچو باری لہا خدایا گا مومن مومن ایک دنیای پریشانی گرفتاریاں ادنا شخم کا دنیا نو رہا چھچو یا اللہ خدایا گا مومن مومن گا نام چیاں اسپتالیاں سفریاں مریض ادنا مریض انہیں شفا شد بز یا اللہ خدایا گا مومن مومن ایک اسیر ادنا قیدیاں لوگ ادنا خدایا خون شخم کا رہا چھچو خصوصاً دی چی دلویں لوگ زائرین امام حسین زیارت بکنون مل پراکندیان یوت قیدی سقسوں سے یوت خدایا کھون امن سلامت کا کھون صبر استقامت چی شزدے بسے کھون کنتی نانکامان انک صحیح سالم لے بیت پی نصیب چھچو باری لاہا خدایا مومن مومنات اس التماس بس یوت کنتی حاجات مینگنا خدایا مومن مومنات نے چی دینی دنیای گسو حوائج یدنا خدایا دکھوں حوائج کن پورا چھچو باری لاہا خدایا اچھا گنگ میں عاقبت پو انجام پو خیر کا تمام چھچو وصلی اللہ علی محمد وآلہ طیبین الطاہرین برحمتک یا ارحم الراحمین. يا رب العالمين